منی تہنا تن ءِ ہلاہوش، کس دل ءِ دوستا گون نہ کاں چوش، سر کتنی سیاہ گواتا، سر کتنی سیاہ گواتا، پرچے شتے گوں براتاں، گوں براتاں۔ بہت دوچار کاں گوں ما بلوچاں، شات و گلانی پیسری روچاں، یل دا منا شر ذاتاں، یل دا منا شر ذاتاں، پرچے شتے گوں برات۔ شرپداریں اشکنوک و چاروکاں، رنگ بولان مراگش شنگ و تالان انت و رنگ بولان مراگش فیس بک، ریڈیو پاکستان آفیشل فیس بک ءَ شنگ و تالان انت۔ ہمے وڑا ژوب، لورلائی، خضدار، تربت ءَ ہم شنگ و تالان بوئیں۔ شرپداراں، رنگ بولان بلوچستان ءِ عکس انت، بلوچستان ءِ پجار انت کہ بلوچستان ءِ مختلف دمگ، ایریا، آرٹ، فن پدر و ظاہر بوگا انت۔ دو آرٹسٹ گوں ما ساڑی انت کہ آہانی مزنیں نام انت، ڈرامہ ءِ حوالہ ءَ، کسمانک ءِ حوالہ ءَ، ڈائریکشن ہم کنگا انت، ازمکاری ہم کنگا انت، گوں ما ساڑی انت واجہ عباس ملک۔ واجہ عباس ملک، وش اتکے۔ وش کہ بات۔ ڈپٹی سیکرٹری مذہبی امور ہیں، اشی ہوار یہ مزنیں ڈرامانی سیریز مستاگ بی، تلکو